السلام عليكم ورحمة الله وبركاته. وياكم أخوكم كاسكي وطن. اليوم في برنامج مميز وحلو حق المتطفلين والمزعجين. لما تكون قاعد تصفح في اليوتيوب ولا قاعد تصفح في أي شيء بالآيفون، يدق عليك واحد مزعج، فتضطر انك تنتظر لما يسكر او انك ترد عليه، فيخرب شغلك. برنامج Call Bar يسمح لك انك تتصفح وتاخذ راحتك و بترد عليه او تنطر بعدين او تدق عليه بعدين، يريحك. فالبرنامج شوفوا طريقته، مثلا نفتح الطقس، مشغولين بالطقس، قاعد نشوف الطقس، فبيدق علينا واحد. فشوف الاتصال وين طلع لي. طبعا انا اخذ راحتي واكمل شغلي، لما يخلص او اني ارد عليه او اني اعطيه صامت، اضغط power واعطيه صامت واكمل شغلي في الايفون عادي. يلا okay، فكذي يريحك، نفس طريقة الواتساب قبل كان يضايقنا لما يطلع لنا وانت قاعد تشوف مقطع فيديو او قاعد شيء يطلع لك في اليوتيوب يخرب شغلك. فصار الحين اليوتيوب في منطقة البار، منطقة البار اللي فوق اللي يم الساعة يسمونها بار، مو البار اللي تقعد على كرسي مدور وتديله، لا، هذه المنطقة اللي فوق يسمونها البار. فطريقة نزل برنامج طبعا من السيديا، وانصح انا اي واحد ما عنده سيديا يطور الاصدار الخامس وينزل ال jailbreak عشان يتمتع في البرامج والادوات الحلوة. نروح السيديا، فنكنسل ونروح المحرك البحث، نكتب Call Bar، CALL RA R شنو call، عفوا B مو R، R بالنهاية. يطلع لنا البرنامج اللي هو Call Bar. النزلة طبعا اي نسخة راح ينزل لك اثنين تلقائيا، فانت تضغط على اي واحد فيهم وتسوي له install وراح ينزل عندك البرنامج. بعد ما تنزله وتخلص تطلع وتروح ال setting اعدادات، فتشوف البرنامج، تروح تنزل تحت، هذا البرنامج موجود Call Bar، وتشوف طريقة الاعدادات. طبعا يدعم ال FaceTime والسكايبي والفايبر، اي اتصال من هذول يطلع لك فوق، ما يضايقك ولا يخرب شغلك ولا اي شيء. البرنامج مميز وحلو، وانا شفته عجبني فقلت انزل لكم، وان شاء الله هم يعجبكم بعد انتم، واي شيء جديد ان شاء الله بنزل لكم، وما عندي شيء اضيفه. والسلام عليكم ورحمة الله، وياكم اخوكم كاسكي وطن.